السلام علیکم، محفل کنو علاقہ موہن پٹ ءَ۔ سن 2021 ءِ سال ءِ سومی مہینہ مرشی 18 تاریخ ءَ شوا محفل بی پنیری رمیزی اوتاکا۔ اے سازیگر عارف حیدر سری ٹوکا کنگا۔ اے دستان ءِ دین محمد جکرانی ءِ فرمائش ءَ۔ شاہزادہ جکرانی ءِ فرمائش ءَ، بازار باز وڈا مٹا ءِ فرمائش ءَ، حاجی ساج دین ءِ فرمائش ءَ، مراد علی ءِ فرمائش ءَ، پنیری رمیزی ءِ فرمائش ءَ، شاہ مور ءِ فرمائش ءَ، گل میر ءِ فرمائش ءَ، چاری کاری ءَ، اللہ بخش ءِ فرمائش ءَ، گل احمد ءِ فرمائش ءَ، وڈا ستار ءِ فرمائش ءَ، اتر ءِ فرمائش ءَ، امیر بیگ ءِ فرمائش ءَ، آواز ءِ فرمائش ءَ، دینو ءِ خاص کر فرمائش ءَ دا۔ حیدو ءِ فرمائش ءَ، الو ءِ فرمائش ءَ، شکاری ءِ فرمائش ءَ، حاجی سیف دین ءِ فرمائش ءَ، مراد علی ءِ فرمائش ءَ۔